ٿو ڪيو حيدر حيدر. قرآن جي آيت آ فاذڪروني اذڪرڪم تون منهنجو ذڪر ڪر الله ٿو چوي ته مان تنهنجو ذڪر ڪندم. حسين ڪيو آ نيزي تي به الله جو ذڪر، علي ڪيو آ وقت ضرب تي به الله جو ذڪر ته الله به پنهنجو واعدو نڀائيندو علي جو ذڪر ڪندو به سهي ڪرائيندو به سهي. هي الله چوي ٿو ڪيو حيدر حيدر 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 مون سان گڏ توهان به ڪندو الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر بلند آواز سان. الله چوي ٿو ڪيو حيدر سائين توهان به چئو. الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله در حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر. بس ٿيندو حلالي علي جو نوڪر. الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر. بابا مونکي خبر آ ته هتي ڪشيدگي به آهي ان جي ڪري نه منهنجي لاء مسئلو نه توهان جي لاء جيڪو وزني هوندو نه مائڪ. هو الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر. هو رازق يا خدا رزق ونڊيندو آ علي. رازق يا خدا رزق ونڊيندو آ علي. دشمن به جي گهرندو آ ته ڏيندو آ علي. ڇو ماني مدرسن جي پني ٿو در در. ملي ڪري هٿ بلند ڪري حيدر حيدر. هي الله چوي ٿو ڪيو حيدر حيدر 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 الله چوي ٿو ڪيو حيدر حيدر. جنگ خيبر 39 ڏينهن گذري آ، کائي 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 ويا. ڪو اڳتي وڌي ئي ڪونه پيو، جيڪو مرحبڪ ڏسي ڀڄي پوئتي موٽي. نيٺ الله وحي نازل ڪئي، الله جو پيغام آيو. او پيغام محمد کي هي جبريل ڏنو. پيغام محمد کي هي جبريل ڏنو. خيبر نه صحابين کان فتح ٿي سگهندو. اي پيارا نبي منهنجي علي کي سڏ ڪر. هٿ بلند ڪري علي علي. هي الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر. جڏهن علي جو دشمن مرندو مرندو ۽ قبر ۾ ويندو پوء ته ٻئي پاسا بند آ سائين نه مٿي ايندو نه وري هيٺئون ڪنهن ٻئي پاسي ايندو جتي هوندو اتي ئي هوندو ائين نه سائين موت کان بعد ۾ ته علي جي دشمن سان اتي ٿيندو ڇا؟ علي جو دشمن اتي سزا ڪهڙي ملندس؟ اتي ٿيندو ڇا هن سان؟ هو الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر الله چوي ٿو ڪيو حيدر حيدر. هو بس هوندو جهنم ۾ وڃڻ جو رستو. بس هوندو جهنم ۾ وڃڻ جو رستو. ملندو نه منافق کي ڀڄڻ جو رستو. جنهن وقت علي ايندو قبر جي اندر. الله چوي ٿو ڪيو حيدر حيدر. سڀني جي مرضي آهي وري پڙهجي. پڪي ڳالهه آ. هٿ بلند ڪري نعرا حيدري. هي الله چوي ٿو ڪيو حيدر حيدر. هو بس هوندو جهنم ۾ وڃڻ جو رستو. بس هوندو جهنم ۾ وڃڻ جو رستو. ملندو نه منافق کي ڀڄڻ جو رستو. جنهن وقت علي ايندو قبر جي اندر. الله چوي ٿو ڪيو حيدر حيدر. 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 الله چوي ٿو جيو چاچا. الله چوي ها الله چوي ٿو ڪيو حيدر حيدر. الله چوي ٿو ڪيو حيدر حيدر. بابا لطف اچي ٿو آهي توهان جو نه پڪي ڳالهه آهي. پويان دوست جيڪي ويٺا آهيو بابا هٿ کڻو ته مان سمجهان مون سان گڏ آهيو نه پنهنجا ئي آهيو نه بابا. ها هو الله چوي ٿو ڪيو حيدر حيدر. او زنده هي ته زنده جي نظر زخمي آ. زنده جي نظر زخمي آ. هر مرده منافق جي قبر زخمي آ. هي آهي علي مولا جي نعرن جو اثر. الله چوي ٿو ڪيو حيدر حيدر. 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 هو الله چوي ٿو ڪيو حيدر حيدر. هر لفظ وسيم آهي عطاءِ مولا. هر لفظ وسيم آهي عطاءِ مولا. تون مار منافق کي براءِ مولا. هر لفظ قصيدي جو لڳي ٿو خنجر. الله چوي ٿو ڪيو حيدر حيدر. ڀئي هٿ بلند ڪري حيدر حيدر حيدر. صلوات پڙهو محمد.